صحیح کری دسو۔ تساں تکو اساں اج جیڑی رونق لائی ہے، اے اساں ٹوٹلی مٹی نے بھانڈیاں وچ لائی ہے۔ اساں نے آشیانے نی سائیڈ جاؤ تے کنکاں نی رونق کتنی ماشاءاللہ خوبصورت ہے۔ ہن تساں اس نی لک چیک کرنے ہو، ماشاءاللہ کتنی بہترین لگنی ہے جی۔ چٹنی وی بانے ہاں۔ صاحب، ہاں جی۔ اٹھو نا، روزے نا ٹائم ہوئی گیا، اٹھو، اٹھو، اٹھو۔ جناب۔ اساں سیٹ اپ پورا لائی اڑیا آ، اے اساں پانی پینے واسطے سپیشل اندے آ جیڑا۔ اور اج جیڑا کلر ہے کریم کلر، یقین منو اتنا اٹھ دیسی نا اے۔ السلام علیکم جی، امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ اللہ پاک ساریاں کی سلامت رکھے اور خوش باش رکھے۔ اج جناب میں اپنے آشیانے پر آئی گیا ہاں۔ اج ماڑا اچھنے نا جیڑا مقصد ہے کہ تساں پتہ کہ پچھلے روز کافی زیادہ بارش ہوئی ہے، اس نے نال اساں جیڑی مٹی لائی سی نا، خاص کری ملتانی مٹی ہے، تساں تکنے ہونا اس نی جیڑی سی نا شائننگ ہے، شائننگ ختم ہوئی گئی ہے۔ باقی اساں اس دلیج کی وی لائی سی، اے وی کافی زیادہ جیڑی ہے مٹی لہی گئی ہے۔ تے اج میں اتھے آئی گیا، تقریباً الا 2 نا ٹائم ہے، تے اللہ نے پاسوں خیر ہونی چاہیے، آنے ہونے کہ اج اٹھواں روزہ آیا، تے اٹھویں روزہ میں اتھے آئی گیا ہاں۔ اج میں تقریباً جیڑا کم ہے سارا کمپلیٹ کرنا، وقتی میں کل آئی گیا ہاں، ساجد صاحب وی تھوڑی دیر جی انشاءاللہ آئی جاسن، تے اساں اج اے کم کرنا۔ اج میں اتھے آیا اور اج جیڑا اساں اس کی پینٹ وغیرہ کرساں نا، امید ہے کہ پینٹ صحیح اوریجنل ہوسی اور اچھا ہوسی اور اتھا کھلسی وی، کیاں کہ اساں جسلے پہلے لایا سی نا، او اساں صرف خالی سرا مٹی لائی سی۔ اج میں اتھا اس نے گلو وغیرہ بائی صحیح کری، دو دھڑے بنائی رکھی رکھیا آیا۔ تے آئی گیا میں اتھا جناب، اج کیڑے کیڑے کم کرساں اپنے آشیانے پر تساں کی دساں، تے انشاءاللہ اور فیر جلد ہی اوپننگ وی ہوسی۔ تے باقی جناب اج کم کرنے آں اور اے وی کوشش کرساں کہ کم اے سارا مکائی تے جیڑی افطاری ہے، افطاری وی اساں اتھے ہی کرساں۔ چلو اے آ کہ نالے کم شام جیاں مکسی تے نالے افطاری وی ہوئی جاسی۔ باقی چلنے آں، اج کم کرنے آں، کیڑا کیڑا کم ہوسی تساں او دساں۔ اساں نے آشیانے نی تکنے ہن، خاص کری تے جیڑی بارش پئی ہے نا، بارشاں نے تکو ہن غیر سرکاری نتیجے تکنے ہن، ساری لہی گئی ہے۔ اس نی وجہ تو میں سوچیا کہ اس کی وی بارڈر لاساں، اس کی وی اندریں باہریں لاساں، پلس جیڑی ہے اے تساں تکنے اس کی وی لاساں، سوہنی جی کری توڑو توڑ لاساں نا، صحیح سوہنی لگسی۔ اور اس تو بعد جیڑا نا ماڑا اج پروگرام ہے، جیڑا اے بارڈر ہے نا، تقریباً اے اس نے کولوں ادھروں اگے جیاں وی بارڈر چھکی کھڑساں، اس طرح پرلی سائیڈ وی۔ پلس جیڑا اس تو علاوہ کم ہوسی، او اے ہوسی کہ جیڑا اے تساں گڈا تکنے ہونا، اس گڈے کی وی اساں توڑو توڑ اس کی کلر لائی اوڑساں، اس نے نال سوہنا ہوئی جاسی۔ باقی تساں تکنے ہو، اے میں آندی سی کہ پلاسٹک، پلاسٹک آندی سی، کافی بارش سی، تے گارا جیڑا سی سمجھو کہ نیلا سی، تے میں آندی سی، میں چلو اے اپر بائی چھوڑساں اور اس نے نال بچی جاسی۔ تے کافی اساں نی بچت ہوئی گئی ہے، جس طرح دو ترے بارشاں ہوئیاں نا، کافی بچت ہوئی گئی ہے۔ اے تساں تکو، اے میں تقریباً اک تو دو روز اے میں کلائی گھر رکھی رکھی ہے۔ اس نے وچ میں تقریباً بایا آیا، سفیدی بائی ہے، گلو بایا آیا، گلو تو بعد ملتانی مٹی بائی ہے۔ تساں تکنے ہونا اس نی رنگت صحیح سوہنی ہوئی جاسی۔ باقی ہن اللہ یاد کرنے آں، بسم اللہ پڑھی کے اج نا کم شروع کرنے آں۔ ہاں جی، ہن بسم اللہ کرنے آں اور اج کم نا آغاز کرنے آں۔ اج جیڑی شائننگ ہوسی نا، خاص کری تے اس کلر نی، بہت ہی پیاری ہوسی۔ اک تے گھنا تھوڑا مارساں صحیح کری تے۔ اگے اساں مسٹیک کیتی سی، صرف مٹی لانے رہے آں تے او مٹی فیر کھلتی نہیں۔ جنوں اساں گلو وغیرہ بائی کے اس تو بعد جناب اس نے چ چیزاں کافی مکس کیتیاں کہ صحیح سوہنا لگے۔ ہن میں ساریاں تو پہلے جناب اے کرنا کہ دلیج مکمل کرنا آ، ٹوٹلی۔ ہلے ادھر چولہے آلی سائیڈ مارنی ہے، اندرے مارنی ہے، باہرے مارنی ہے۔ اے میں ٹوٹل مکمل کراں، مکمل کری فیر میں تساں کی دسنا کہ اس نی لک کیسی لگنی ہے۔ تکنے او گھر گیا، گھر جانے نا جیڑا مقصد اے سی کہ پھڑیاں وی چاہیدیاں۔ چلو جلے بہت زیادہ تریہہ شریہہ یا تھکساں نا، الے جناب بی رہساں۔ باقی اس بوتلا جی پرانی جی پانی بھریندا ٹینکی نا، کہ جیڑی سفیدی سی نا، او سفیدی یقین گاڑھی ہے۔ اس کی آنے نا اپنی زبان وچ گھنی، گھنی ہے۔ تے اس نی وجہ تو او جیڑی ہے نا، کونی کسا کمے نی۔ تے میں سوچیا کہ گھروں پانی نیساں، تھوڑا پانی آنی، اس نے جلی باساں، پتلی کرساں، پتلی کری تے فیر لاساں۔ باقی تکو ماشاءاللہ اساں نے آشیانے نی سائیڈ جاؤ تے کنکاں نی رونق کتنی ماشاءاللہ خوبصورت ہے۔ ہن اللہ نے پاسوں خیر وے تے کنکاں جتنیاں وی نے نا، اے سٹے وی کڈی آئیاں نے، تساں تکنے ہونے۔ اور اتھے اگے اساں نا آشیانہ بنتے آیا۔ چلنے آں، اے مکس کرنے آں پانی پائی تے۔ اے تساں تکنے ہونے جیڑا اس نا کلر ہے نا، پہلے نالوں تھوڑا ڈفرنٹ لگنا آیا، ایاں وائٹ شائننگ دینا سفیدی نی وجہ تو۔ باقی اے پانی آندا آیا، پانی وی سارا بانے اس نے وچ، تاں جے آخنے کہ پتلی وے۔ بہت زیادہ گھنی سی، جس نی وجہ تو اے صحیح لگنی نہیں سی، یا پت جا بنی جانا سی۔ تے ہن جناب پانی شانی بایا، اس کی مکس وی کرساں، تساں تکنے ہونے۔ ہن سی اے تھوڑی صحیح ہوئی ہے، نہیں تے پہلے بہوں گھنی سی۔ ہاں جی، ہن تساں کلر چیک کرو، ماشاءاللہ ایاں کریم جا کلر لگنا، کتنا ماشاءاللہ پیارا لگی رہیا ہے۔ تساں تکنے ہونے اس کی اے سائیڈ اتھا جیاں لائی اوڑی ہے، اے اندرے لائی اوڑی ہے، باہرلی سائیڈ اتھا جیاں رہی گئی ہے، اے وی جائی لاساں۔ اس تو بعد اے تساں تکو انہاں گڈیاں کی وی میں فیر اپرے اپرے ماری اوڑیا آ۔ ہن میں چاہنا کہ پہلے اس کی ماراں ساریاں تھوں، اس تو بعد باہر جاں، باہر جائی کے او مارساں۔ اس تو بعد جیہڑیاں سائیڈاں ہوسن نا دو، اک ہی سائیڈ آلی جیہڑی اے آلی ہے، اس کی وی توڑو توڑ لاساں، اور اک جیہڑی پرے ہے اس کی وی لاساں۔ اس تو بعد جناب اے تساں تکنے ہو، اس نے وی سوہنا جیا کری لاساں تاں جے ماشاءاللہ سوہنا لگے۔ اساں کی اتنا علم نہیں سی کہ اس نے باں سفیدی۔ تے چلو بارشاں نال اے فائدہ ہویا کہ بارش جناب اساں کی اے دسی گیا کہ اس نے سفیدی باؤ، اک تاں کلر سوہنا لگسی، دوا نمبر جناب لگسی صحیح۔ ہن میں چاہنا کہ جیہڑی دیواری ہے نا، اس دیواری کی وی اے لاں ساں سوہنا جیا کری تے اتھے وی جسلے لگسی نا جناب، اے سفیدی وغیرہ بڑی بہترین اور بڑی خوبصورت لگسی۔ اور اتھے اساں کی بڑی احتیاط کرنی پیسی، یہ کہ ڈلے نہ یا اورے پرے نہ زیادہ لگے۔ ہن تساں اس نی لک چیک کرنے ہو، ماشاءاللہ کتنی بہترین لگنی ہے۔ جسلے سکی نا کریم کلر ہوسی، یقین منو کہ واضح دیواری جیہڑی ہے دوروں وی دسیا کرسی۔ ہن تساں تکنے ہو، میں اتھے اندر آئی گیا کمرے نے، گڈی جیہڑی ہے، اس گڈی کی وی اساں سفیدی مارنی ہے سوہنی جی کری تے، تاں جے خوبصورت صحیح لگے۔ جناب، تقریباً ادھا پونا گھنٹہ میں ریسٹ کیتی ہے، باہر آیا میں تساں کی اج جس طرح کلر چیک کراں۔ ہن تساں کلر تکنے ہو کتنا سوہنا لگی رہیا ہے، اس کی وی کریم کلر ہوئی گیا۔ ہن پہلے مٹی سودھی مٹی ایاں لگنی سی، ہن تکو شائننگ، اور اس باری نی وی تساں شائننگ تکو کہ کتنی بہترین اور خوبصورت لگی پئی ہے۔ باقی چلنے آں اندر، ساجد صاحب وی آئے ہن، ستے ہوئے ہن، تے چلنے آں انہاں کول وی۔ تکنے ہونے میں باہر کم لگے آ۔ یہ جناب پتہ نہیں کہڑے لائن بلی بنی تے اتھے ستے ہوئے۔ ساجد صاحب۔ ہاں جی۔ اٹھو نا، روزے نا ٹائم ہوئی گیا، اٹھو، اٹھو، اٹھو۔ جناب قاضی صاحب، روزے نا ٹائم ہلے کتھے آیا نا جی؟ اٹھو نا جی، مکاؤ نا، لیٹ ہونے آں۔ ٹائم کتھے آیا نا جی؟ اجے 3:40 ہوئے نے جی۔ کم وی نہیں مکیا، مکاؤ جی روزے نا۔ مکی جاسی، میں گیا سا کمرے تے، او بتی بالی رکھی ہے، سیک بڑا سی تے میں تھوڑا ریسٹ کری کناں۔ سکون اچھنا نہیں جی ساجد صاحب؟ سکون اچھنا جی، بڑا سکون اچھنا۔ اچھنا نا۔ ہاں۔ یقین منو، کل میں تے ساجد صاحب اک گل کرنے ساں، اساں جوں ہی کامیابی نی طرف جانے ہی آں، تے فر بارش ہونی ہے، بارش پینی ہے تے اساں نی کامیابی جانی ہے رڑھی۔ تے ساجد صاحب، تساں کہنے ہو، کدوں کامیاب ہوساں اساں؟ بس تکنے پے، ہن گل ہے اپنی نی، پر بارش ہوئی جانی ہے تے ہن بارش ہے۔ یقین منو، اساں اگے اک پارٹ لایا سی اینڈ ہے، لیکن اج فر اساں کی اچھنا پیا آ کہ جیہڑی بارش ہوئی ہے نا، یقین منو کہ اتنی شدید بارش ہوئی ہے کہ سارا اساں نا مٹی، کلر تے جیہڑا اساں پینٹ لایا سی، سارا ہی رڑھی گیا سی۔ فر مڑی دوبارہ ہن اساں اج کلر وغیرہ دینے آں، لیکن اج ماشاءاللہ بڑا سوہنا لگنا ہے۔ ساجد صاحب بھائی چیک کیتا نے؟ اج چیک کیتا جی۔ سوہنا لگنا نی؟ سوہنا لگنا جی۔ سوہنا لگنا۔ ہن اٹھو چلنے آں باہر، کیاں کہ اے سائیڈ وی لانی ہے، او سائیڈ وی لانی ہے۔ اس تو بعد دلیجاں نیاں دو سائیڈاں لانیاں، او وی اساں کلیئر کرنیاں۔ تے اٹھو ساجد صاحب، فر کوئی افطاری نا وی سسٹم کرساں نا۔ بس اٹھن گیا نا جی۔ اٹھو، اٹھو، مکاؤ فیر جناب۔ ہن چلنے آں ہن۔ نے تے فیر ذرا اٹھنا ہی پیسی۔ اٹھنا ہی پیسی نا سر جی۔ باقی جناب روزہ وی رکھیا، یقین منو کہ روزے کم کرنا بہت ہی مشکل اور بہت ہی ہارڈ ہے، لیکن پر چھپرے سکون اچھنا نہیں۔ سکون، بڑا سکون اچھنا۔ سکون اچھنا نا۔ ہاں، اسا مارے بنایا، سکون مارے بنایا۔ یقین منو، اج میں پہلے دہاڑا اتھے اچھی ستا، ادھا پونا گھنٹہ، اک تے ٹھڈا، تے دوا نمبر اتنا سکون اچھنا نا کہ میں نا اے تساں بھاویں محل اچ سیو، اتھے وی نہیں سکون اچھنا۔ باقی ساجد صاحب لگے ہوئے ن، ایلے مارن پینٹ لگے ہوئے، ٹوٹلی اس کی وی پینٹ مارساں، اس پرلی سائیڈ وی مارساں، پلس اے دیوار تساں تکنے ہو، اس کی اساں ٹوٹل مارساں، انشاءاللہ سوہنی اور خوبصورت لگسی۔ نال تساں تکو کہ اساں توڑو توڑ جیڑی ہے نا، اے وی اساں بارڈر لائی اوڑیا ہے۔ بارڈر تاں لایا کہ اتھے خوبصورت اور سوہنا لگسی۔ تکنے ہو تساں اس ٹائم اساں دی دیوار وی جیڑی اورلی سائیڈ سی، اس نا بارڈر وی لانے آ لگے ہوئے۔ بارڈر اس نا تاں لانے آ کہ خوبصورت جیڑا ہے نا، خوبصورتی وچ ہور زیادہ اضافہ ہوسی اس نے وچ ماشاءاللہ، اور سوہنی لگسی۔ اور اج جیڑا کلر ہے کریم کلر، یقین منو اتنا اٹھ دیسی نا اے کہ لوگ تکسن تے یاد کرسن۔ ہاں جی، ہن ماشاءاللہ تساں تکو کہ کتنا پیارا اور خوبصورت کلر لگنا۔ اج جیڑا کلر ہے نا، صحیح لائٹ کلر لگی رہیا ہے۔ تساں تکنے ہو نا، ادھر وی لایا، پلس گھڑیاں آلی جگہ وی ماری اوڑیا آ۔ اے وی تساں تکو سارا۔ اور باری وچ جیڑا اے لایا نا، باری زیادہ خوبصورت اور سوہنا لگی رہیا۔ باقی گند شند پیا، انشاءاللہ اے گند وغیرہ سارا چان جاسی، اتنا ٹائم نہیں لگنا۔ اے سائیڈ وی اساں تقریباً لائی اوڑی ہے، تساں تکنے ہو نا۔ یہ کہ کم وغیرہ مندے آلی مکایا سمجھو، اور میں سوچیا کہ جیڑی افطاری ہے اتھے بہی تے کرنے آں، سامان وغیرہ نہیں آیا۔ باقی اج اساں جناب سموسہ چاٹ بنانی ہے، کس طرح بنانی ہے تساں کی او وی دسنی ہے۔ ساریاں تو پہلے اساں سامان وغیرہ چاٹا نا کتری کی نا، تے اس تو بعد جناب تساں کی دساں انشاءاللہ کہ کس طرح سموسہ چاٹ بنانے آں۔ پہلے اساں اے چیزاں کتری کنیاں چاٹے واسطے، اے اپنے کھانے واسطے۔ تے ہن میں ساریاں تو پہلے ساجد صاحب کہنے او بنائی کنو چاٹ۔ چاٹ بنائی۔ کہنے او چاٹ بنائی۔ چاٹ بنانے آں، تساں کی دسنے آں کہ اساں چاٹ کس طرح بنانے آں۔ ہاں جی، بسم اللہ کرنے آں، چاٹ بنانے آں۔ اللہ نے پاسوں خیر ہوئی تے پہلے سموسہ بنے آں اس نے وچ۔ ساریاں تو پہلے چاٹے وچ اک اک سموسہ باساں، اس تو بعد اگلی گل کرساں انشاءاللہ۔ ساجد صاحب، جی۔ کول اچھو صحیح کری، مٹی نیاں پلیٹاں دسو۔ تاں جے عوام کی پتہ لگے بھئی واقعہ جیڑا نا، یہ کائی چوں گیرا، کچھ نہیں ہونا۔ ہن بسم اللہ کرنے آں، تریڑیاں بانے آں۔ سوا سوا نیاں باساں۔ کیچپ بانے آں دو دو چمچاں۔ چٹنی وی بانے آں۔ اک اک چمچ بانے آں۔ تساں تاں بڑا مال آندا پیا، ماشاءاللہ جی۔ اے وی تکو تساں، شاہ زیب صاحب گئے نا گھر سپیشلی، تے اتھوں چین دینے گلاس وی تساں تکنے ہو، اے وی مٹی نے گلاس آئی گئے۔ اس تو بعد جوس وی آئی گیا۔ تے چاٹ مسالہ وی نہیں ہے جیڑا اساں چاٹا اپر بنایا، تساں تکنے ہونا۔ اک سموسہ رہنا، اے وی میں نا جناب اتھے زینت بنائی ہونے آں، تساں تکو ماشاءاللہ جی۔ اے تساں تکنے ہو، ماشاءاللہ صحیح کری دسو۔ تساں تکو اساں اج جیڑی رونق لائی ہے، اے اساں ٹوٹلی مٹی نے بھانڈیاں وچ لائی ہے اور کتنے پیارے اور خوبصورت لگی رہے ہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جلدی جلدی کم کرو نا، بندہ کچھ نہ کچھ بھلی جانا آ۔ میں تساں کی اے وی دسی ہونا، ماشاءاللہ تساں تکو اساں سیٹ اپ پورا لائی اوڑیا آ۔ اے اساں پانی پینے واسطے سپیشل آندے آ، جیڑا نا گھڑی نکی، اک تاں بڑا گھڑا ہونا، لیکن اے نکی گھڑی ہے، تکنے ہونا کتنی پیاری اور خوبصورت ہے۔ تے ساجد صاحب پیاز کتری رہن، دراصل اساں پیاز بانا آ چاٹا وچ۔ جلدی جلدی آیا، یاد کونی رہی، تے مڑی ہن شاہ زیب صاحب چنگے رہنی نہیں ہے، ہن چاٹے ہی باساں تے پھر مڑی جناب چاٹ وی صحیح ہوئی جاسی۔ پہلے دعا وغیرہ منگنے آں، دعا منگی، پھر روزے نا وی ٹائم تقریباً 3 توں 4 منٹ رہی گئے، پھر روزہ کھولساں۔ پچھے دیو ہمی جی۔ اے اساں آندا جناب بالکل چھوٹا جا گھڑا۔ اے جڑا گھڑا اساں آندا نا، ساجد صاحب نے ناپیا نا آندا آ، تے پانی اس نے جو باساں، بسم اللہ کرنے آں۔ ماشاءاللہ تقریباً اس نے وچ پنج چھ گلاس جڑے نا آرام نال پی جانے۔ توتو بچنے نا، توتو بچسی، روزہ افطار کرساں تے شکر الحمدللہ کہنے ہو۔ صحیح گل۔ یقین منو کہ اساں روزہ رکھی تقریباً 2 بجے آئے ساں، تے 2 بجے آئے ہاں، سفیدی وغیرہ ٹوٹلی ماری ہے سارے کی، ادھر ماری ہے، اس سائیڈ ماری ہے، اورے ماری ہے، فل تھکی گئے ہاں۔ پھر ہن اساں سمجھو کہ 10، 20، 30 منٹ رہنے سن تاں اساں گئے ہاں، چیزاں وغیرہ نہیں ہے اتھے۔ اساں چلو کہ اتھے اساں افطاری وغیرہ کرنے آں اج، کہ ٹائم وی ہوئی گیا ہے، تے پھر افطاری اتھے کرنی چاہیے۔ اس وجہ تو اج اساں افطاری اتھے رکھی کیندی ہے۔ آمین۔ شکر الحمدللہ۔ تکنے نا تساں نا شام نا جسلے ٹائم ہونا، پہلے حال تو سارن بجنا آ، روزہ افطار ہونا آ، تے ایہہ جیاں تساں کی رونقاں کدرے وی نہیں لبھن لگیاں۔ خاص کری مٹی نے برتن نے پانی وغیرہ پیو نا، بہت ہی زیادہ جیڑی ہے نا مٹی نی خوشبو اچھنی ہے۔ تے اللہ نے پاسوں خیر ہوئی، بہت جلدی اساں اوپننگ کرساں۔ او تساں وی تکسو ماشاءاللہ اوپننگ کیہا جی ہونی ہے۔ تے اینڈ پر میں ایہہ آکھساں، ہن اساں افطاری وغیرہ کراں۔ ظاہری گل ہے، جیڑیاں چیزاں ہیں نا ساریاں اساں مکاساں۔ صحیح کری نا پنج لاساں، کہنے ہو ساجد صاحب؟ پنج تے لانی پیسی نا جی، جے کٹیاں تے نہیں پنج تے لانی پیسی۔ ایہہ گل ہے۔ افطاری وغیرہ ہن کراں انشاءاللہ، بھراواں کی دعاواں یاد رکھے، ملساں اگلی ویڈیو اچ۔ تے اوپننگ جیاں تساں وی انتظار کرے کہ اوپننگ کدوں ہونی ہے۔ تے اس تو بعد جناب پھر اگے ہی ساڑیاں ویڈیو تکنے رہے۔ تے جناب بھیناں بھراواں گئی ہی ہے، سارے اساں کی دعاواں یاد رکھیے، اساں تساں دعاواں یاد رکھساں۔ ملساں اگلی ویڈیو اچ، تے اللہ سوہنے نے حوالے۔